بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ ایں ٹائم جیڑھا نا انویٹر دے اتے کھڑا تھیا کہ جیڑھا یو یو والا فالٹ ہے، کجھ لوک ساݙے کولوں پچھدن، اے جیڑھا یو یو والا فالٹ ہے، اے کیویں ایندا حل نکلدے؟ تاں سب توں پہلے پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو اور شیئر کریسو۔ مزید ویڈیو ݙیکھݨ واسطے بیل آئیکن کوں لازمی دبیسو کہ نویں توں نویں تہاکوں ویڈیو ملے۔ اچھا، سامݨے اے پروگرام والے بٹن تے آ ڳئے ہیں کیونکہ اے you you the fault ہے نا پیا۔ ایندے فالٹ دا حل جیڑھا ہے نا، او اساں لبھݨے کہ فالٹ کیڑھی جا تے ایندا سیٹ تھیسی۔ سب توں پہلے پہلے اساں ایں رتے بٹن تے زور ݙیسوں، اے سارا سسٹم آن تھی ویسی۔ اکلو بعد دے وچ جیڑھا نا، اے سامݨے جیڑھا کھڑے تھیا، اے پروگرام والا بٹن ہے۔ کجھ لوکاں کوں سمجھینے ہیں بھئی پروگرام کوں مارو، ایں تیر والے نشان کوں مارو۔ فون دے اتے وی انشاءاللہ اساں سیٹنگ کر ݙیندے رہنے، تے جیڑھی ہݨ والی سیٹنگ ہے تہاکوں آن لائن ݙکھینے اساں۔ اے سامݨے جیڑھا ہے نا، اے آ ویسی اتھاں زیرو۔ اے زیرو ہوسی، ایں زیرو زیرو کوں ختم کرݨا ہے، ٹھیک ہے؟ ایں پروگرام کوں مارݨا ہے، اے زیرو ہوسی، ایندے وچ تساں کرݨا ہے پی بی۔ تلے آسی، ای آسی، اکلو بعد دے وچ اے آسی بی۔ بی دے وچ ونڄ کے ڈیٹا انٹر کریسو، ڈیٹا انٹر کر کے تاں اے سامݨے جیڑھی زیرو ٹپکدی کھڑی ہے، تیر والے نشان نال تساں ایکوں گھدی ویسو 4 دے اتے۔ 4 والی سیٹنگ ݙیکھسو، 4 والی کولوں بعد وچ وت ولا تساں ویسو 5 دے وچ۔ 5 وچ ویسو، فالٹ جیڑھا ہے، you you والا فالٹ جیڑھا ہے نا، اتھاں اے کھڑے تھیا، سامݨے نظر آندا پئے۔ اے سامݨے رتے دے اتوں والا کھڑے تھیا، شفٹ والا بٹن۔ اے شفٹ والے بٹن کوں اساں دبیسوں تاں ساݙی اے زیرو جیڑھی ہے نا، ہلݨ لڳ ویسی۔ تاں وت اساں ایکوں ولا کریسوں 40۔ ایکوں 50 ہرٹز وی کر سڳدے ہیں، 40 وی کر سڳدے ہیں۔ ولا ایکوں ڈیٹا انٹر کریسوں۔ اے ڈیٹا جیڑھا ہے نا، اے انٹر کریسوں تاں وت اے اڳوں تے شفٹ تھی ویسی، یعنی کہ اوکے تھی ویسی۔ ولا اساں پروگرام مارݨے۔ پروگرام کولوں بعد ہی اے تھوڑا کیا اساں تہاکوں چیک وی کرا ݙیوں کہ ہݨ بھئی کیویں چلدا پئے۔ اے پروگرام مار کے تے ایکوں اساں بالکل زیرو زیرو کریندے پئے ہیں، زیرو کر کے ڈیٹا انٹر کر چھوڑے سے، ہݨ ایکوں چلیندے پئے ہیں اساں۔ ایکوں اساں چلا چھوڑے تے اے اوہو ݙیسی، you you والا فالٹ ݙیسی۔ اے سامݨے ݙٹھے نے، you you والا فالٹ آ ڳئے۔ ایندا فالٹ کرݨ واسطے پروگرام، پروگرام کولوں بعد وچ اوں 5 والے آپشن وچ ویسوں، 5 وچ ونڄ کے شفٹ والا بٹن مریسوں تے ایکوں کریسوں چا اساں 40۔ وت ایہو کر چھوڑیسوں، ڈیٹا کر چھوڑیسوں، ولا پچھوں تے ول آسوں، ہݨ چلا کے تہاکوں اساں چیک کروینے ہیں۔ ہݨ بالکل ٹھیک چلدا پئے۔ انشاءاللہ ساکوں دعاواں دے وی یاد رکھیسو، اساں وی ٹھیک ودے ہیں، تساں وی ٹھیک ہوسو۔ تاں شیئر ضرور کریسو کہ ݙوجھے لوکاں تک اے سسٹم پہنچ ونڄے۔ ایں ٹائم جیڑھا نا بجلی گھٹ ہے، جھڑ ہے پیا، بدل ہے پیا، تاں اوندی وجہ کیتے جیڑھا نا فریکوینسی اتوں تے نہیں ویندی پئی۔ تاں تہاݙے کول انشاءاللہ اجازت گھندے ہیں، نیکسٹ ویڈیو وچ ملسوں۔